بسم الله الرحمن الرحيم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان، نہایت رحم والا ہے۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. صلى الله عليه وسلم. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. مختصر حمد و صلوٰۃ توں بعد خطبہ جمعہ اچ قرآن مجید دی ہک آیت کریمہ تساں احباب دے سامݨے تلاوت کیتی ہم۔ مختصر جیہے وقت اچ اللہ دی توفیق نال کوشش کریساں کہ تساں احباب دے سامݨے اس آیت کریمہ دا مفہوم، مطلب پیش کر سڳاں اور دعا گو ہاں کہ اللہ تعالیٰ سمجھݨ دی، سمجھاوݨ دی اور عمل کرݨ دی وی توفیق بخشے۔ آزمائش ایں دنیا اچ بندے دی زندگی دا حصہ ہے۔ مومن بندہ، جیڑھے بندے کوں اللہ نے ایمان ݙتے، ایماندار بندے دی آزمائش ہک کنفرم ہے۔ کوئی بندہ آزمائش کنیں بچ نہیں سڳدا۔ قرآن مجید وچ اللہ تعالیٰ نے فرمائے، جیڑھی آیت کریمہ میں تہاݙے سامݨے پڑھی ہے، سورۃ البقرہ دی آیت نمبر 155۔ اللہ تعالیٰ فرمیندے کہ اساں تہاکوں آزمیندے ہیں۔ بعض دفعہ تہاکوں خوف وچ مبتلا کر کے آزمیندے ہیں، ݙر ݙیندے ہیں تہاکوں، خوف۔ اور بعض دفعہ اساں تہاکوں بکھ وچ مبتلا کر کے آزمیندے ہیں، بکھ ݙیندے ہیں تہاکوں، تہاݙے مسائل زیادہ ہوندن، وسائل گھٹ ہوندن۔ اور بعض دفعہ اساں تہاکوں تہاݙا مال جیڑھا ہے، اوکوں کم کر ݙیندے ہیں، گھٹ کر ݙیندے ہیں۔ مال دی کمی دی وجہ توں آزمیندے ہیں۔ اور بعض دفعہ اساں تہاکوں تہاݙیاں جاناں گھندے ہیں، بندے تہاݙیاں کوں موت ݙے کے تہاکوں آزمیندے ہیں۔ اور بعض دفعہ اساں تہاکوں موجودہ دور وچ، جیڑھے دور وچ تساں زندگی گزریندے پئے ہوندے ہو، بے شمار قسم دیاں نعمتاں بندیاں کولوں موجود ہوندیاں، لیکن بعض دفعہ او تہاݙے کے موجود کینی ہوندیاں۔ اساں تہاکوں آزمیندے پئے ہوندے ہیں۔ زندگی دی سہولت، نعمتاں، فراوانی۔ نال ہی اللہ تعالیٰ نے فرمایا، تہاݙے وچوں جیڑھا بندہ انہیں آزمائشیں تے صبر کرے، اوندے واسطے خوشخبری ہے۔ میݙا مقصد تہاکوں اذیت ݙیوݨ نہیں، میݙا مقصد تہاکوں آزماوݨ ہے۔ تہاݙے ایمان دا حصہ ہے آزمائش۔ زندگی میں اللہ نے ݙتی ہے، اور ایں زندگی وچ مختلف انداز نال تہاکوں آزمائش وی میں اللہ ݙیندا۔ نمبر 1، خوف دی آزمائش۔ نمبر 2، بکھ دی آزمائش۔ نمبر 3، مال دی کمی دی آزمائش۔ نمبر 4، رشتہ داریں، اپݨے جانیں دی کمی۔ نمبر 5، پھلیں دی کمی، رزق دی کمی۔ اور جیڑھا بندہ انہیں اچ کامیاب تھئے، صبر کیتے سی، اوندے واسطے خوشخبری ہے۔ اور او خوشخبری کیا ہے؟ اولئک علیہم صلوات من ربہم ورحمۃ۔ انہیں لوگیں دے اتے ساݙی رحمت ہوندی ہے اور ساݙی مہربانی ہوندی ہے۔ ازمیندے ضرور ہیں پہلے، لیکن ول ساݙی انہاں دے اتے رحمت ہوندی اور اساں انہیں کوں ہدایت وی ݙیندے۔ قرآن کریم دے انہیں آیات اچ 155، آیت نمبر 156، آیت نمبر 157، اللہ نے ساکوں تعلیم ݙتی ہے بھئی، آزمائش اگر آ ونڄے، صبر کرݨا چاہیدا۔ اللہ دی ذات دا گلہ شکوہ نہیں کرݨا چاہیدا۔ اے آزمائش تہاݙی زندگی دا حصہ ہے۔ اور نبی علیہ السلام دی ایک حدیث ہے، اوکوں سݨو ذرا۔ حضرت انس رضی اللہ عنہ حدیث دے راوی ہن۔ نبی علیہ الصلوۃ والسلام فرمیندن، ان عظم الجزاء مع عظم البلاء۔ جتنا بندے دی، یعنی پہلے اے بات ہے کہ جتنا بندے دا ایمان مضبوط ہوسی، اتنا اوندی آزمائش وݙی ہوسی۔ اور جتنا اوندی آزمائش وݙی ہوسی، اتنا اوندا اجر وݙا ہوسی۔ کیٹاگریاں ہن، ہر بندے نال ہکو انداز دی آزمائش نہیں ہوندی۔ جتنا ایمان وݙا، اتنا آزمائش وݙی، اور جتنا آزمائش وݙی، اتنا اجر وݙا۔ نبی علیہ الصلوۃ والسلام آخری عمر اچ جب آپ کوں صفر دے مہینے دے آخر اچ آپ کوں بخار تھی آئی، محرم دے آخر اچ حج توں واپسی توں بعد، حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہا نے ہتھ لایا، ٻہوں تیز بخار آئی، ٻہوں تیز۔ حضرت اماں جان فرمیندن، ایویں لڳدے تہاکوں کئی بندیاں دا بخار ہے۔ آپ نے فرمایا، جتنا اللہ دے ہاں ایمان وݙا ہوندے، اتنا اللہ تکلیف وی وݙی ݙیندے۔ عام پبلک والا بخار نبیاں کوں نہیں تھیندا۔ یعنی ایمان جتنا مضبوط ہوسی، اتنا آزمائش آسی، اور جتنا آزمائش آسی، اتنا وݙا اللہ اجر ݙیسی۔ اور ایویں ہک ٻی حدیث، نبی کریم علیہ السلام نے فرمایا، اے بڑی پتے دی بات ہے، ان اللہ اذا احب قوما ابتلاہم، جیڑھے ویلے اللہ سوہݨا کہیں قوم نال محبت کرݨ دا ارادہ کرے، اللہ سوہݨا اوں قوم کوں آزمائش اچ پا ݙیندے۔ یعنی حدیث ہے، نبی پاک دا فرمان ہے۔ جیڑھے بندے نال، یعنی آزمائش اللہ دی محبت دی دلیل ہے۔ جیندے نال اللہ محبت نہیں کریندا، اوکوں تے کدیں بخار ہی نہیں تھیندا، کنڈا ہی نہیں لڳدا اوکوں۔ تے لوگ اتھاں فخر نال آہدے ودے ہوندن، ساݙے میاں اڄ تک سر درد ہی نہیں پیا۔ ایندا مطلب ہے اللہ محبت ہی نہیں کریندا۔ تکلیف اللہ اوکوں ݙیندے جیندے نال محبت کریندے۔ حدیث دے الفاظ، ان اللہ، بے شک اللہ، اذا احب قوما، جیڑھی قوم نال محبت کرے، ابتلاہم، اوں قوم کوں آزمائش اچ پا ݙیندے۔ اور اڳلی بات، ݙوجھا انعام، فمن رضی فلہ الرضا، جیڑھا اللہ دی طرفوں پاتی ہوئی آزمائش اچ راضی رہوے، گلہ شکوہ نہ کرے، راضی رہوے، اللہ اوندے تے راضی تھی ویندے۔ جیڑھا راضی رہوے، اللہ راضی تھی ویندے۔ ومن سخط فلہ السخط، اور جیڑھا ناراض تھیوے، کاوڑ دا اظہار کرے، ناشکری کرے، اللہ وی اوندے اتے ناراض تھی ویندے۔ یعنی اے جیڑھی آزمائش ہے، اے اللہ دی محبت دی دلیل ہے۔ اے جیڑھی آزمائش ہے، اے اللہ دے راضی ہووݨ دی دلیل ہے۔ حصہ ہے زندگی دا۔ ہݨ جیڑھی بات میں کرݨا چاہنا، او قابل غور ہے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، اے پوری دنیا اچ اشد الناس بلاء الانبیاء، آسمان دے تلے زمین دے اتے سب توں زیادہ اللہ نے جیڑھیاں آزمائشاں پاچن، او اپݨے نبیاں کوں پاچن، نبیاں کوں ݙچن اللہ نے سب توں زیادہ۔ ثم الامثل فالامثل، نبیاں دے بعد امت اچوں اللہ انہاں کوں آزمیندے جنہاں دے طور طریقے نبیاں دے زیادہ قریب ہوون، جنہاں دا کردار، یعنی جیڑھے ولی لوگ ہوندن، نبی نہیں ہوندے لیکن نبیاں دی سیرت دے پابند ہوندن، اللہ انہاں کوں آزمیندے۔ اور نبی علیہ السلام فرمائے، یبتلی الرجل علی حسب دینہ، اے قانون ہے، بندہ آزمایا ویندے اپݨے دین دے اعتبار نال۔ ہک بندہ ہے بے نماز ہے، مشرک ہے، نہ خرچ کریندے، نہ اوکوں دین دا پتہ ہے، ایسے بندے کوں کدیں آزمائش نہیں آندی۔ ایماندار بندے کوں، دیندار بندے کوں آزمائش آندی ہے اور دین دے مطابق آندی ہے۔ اور نبی علیہ السلام نے ہک ٻی بات سمجھائی۔ آپ نے فرمایا، ما یصیب المؤمن من وصب ولا نصب ولا سقم ولا حزن الا کفر اللہ بہ من خطایا۔ جݙاں وی ایں روئے زمین تے ایماندار بندے کوں کوئی تکلیف تھیوے، حتیٰ کہ الفاظ ہن، اگر کہیں کوں تھکاوٹ تھیوے، تھکاوٹ وی ہک آزمائش ہے، تھکاوٹ دا لفظ ہے۔ اگر کہیں کوں تھکاوٹ تھی ڳئی ہے، تھک ڳئے کوئی بندہ، مومن ہے لیکن تھک ڳئے، تھکاوٹ۔ اور ݙوجھے نمبر تے فرمایا کوئی بیماری کہیں قسم دی، تھوڑی ڈھیر، ول فرمایا کہیں قسم دی پریشانی، کہیں قسم دا غم، کہیں قسم دی تکلیف اگر کہیں بندے کوں ملدی ہے، نبی علیہ السلام فرمائے، کفر اللہ من خطایا، اللہ ایسے بندے دیاں خطاواں مٹا ݙیندے، اللہ معاف کر ݙیندے۔ حدیث اچ ہے نا، بندہ ڈھیر عرصہ مرض بستر تے ستا راہوے، موت و حیات دی کشمکش اچ راہوے، بیمار راہوے، آزمائش اچ راہوے، پخانے دا محتاج ہے، واش روم دا محتاج ہے۔ فرمایا جیلے فوت تھیندے، اللہ پاک کوں ایندے اتے ترس آندے۔ اللہ فرمیندے، فرشتو، تکلیف ٻہوں برداشت کر ہے، لہذا میں اللہ نے ایندے گناہ معاف کر ݙتے، ایندے اتے جنت واجب کر ݙتی۔ آزمائش ہے۔ اساݙے ہاں روٹین الٹ ہے۔ اتھاں کوئی بیچارہ بیمار ہووے نا ڈھیر عرصہ، آہدے ݙٹھے وے اپݨے کرتوتاں دا حساب ݙیندا پیا، چنڳا پھسیا پیا۔ ہݨ ݙٹھے وے فالج تھیا پیا، ٻوتھی پھری پئی اس۔ ہݨ ݙٹھے وے چڑھدا پیا۔ بکواساں نہیں کرݨیاں چاہیدیاں ساکوں، زبان تے کنٹرول کرݨا چاہیدا۔ لازمی نہیں ہر بندے کوں گناہاں دی سزا ملے۔ اللہ تعالیٰ آزمیندا وی ہے۔ بعض بیماریاں، بعض تکلیفاں گناہ دی سزا بݨ کے نہیں ہویاں، ایمان دی آزمائش بݨ کے ہویاں۔ بجائے انہاں تے تبصرے کرݨ دے، تساں اے ݙیکھو کہ او صبر کریندن یا نہیں کریندے۔ ہیں واسطے اے آزمائش دے اتے میں تہاکوں اڄ جمعے دا بیان سݨاوݨے، تساں احباب نے غور نال سݨݨے کہ اے حصہ ہے۔ بعض دفعہ مہنگائی دا چڑھ ونڄݨا، بعض دفعہ او آمدن دا نہ آوݨا جیڑھی پہلے آندی ہے، آزمائش۔ امت کوں اللہ ازمیندے، تکلیف ݙیندے۔ اور اللہ تعالیٰ نے قرآن مجید وچ اے بات سمجھائی ہے کہ لوگو، میں نبییں کوں بڑا آزمائشیں وچ پاتے، لیکن سب توں زیادہ آدم علیہ السلام توں گھن کے ساݙے نبی پاک تک، سب توں زیادہ نبییں دے وچوں اللہ نے اگر کہیں اپݨے پیغمبر کوں آزمائے، اوندا ناں حضرت ابراہیم علیہ السلام۔ ٻہوں ازمائے اللہ نے، ٻہوں ازمائے۔ قرآن مجید بھریا پئے، جتنا آیات ڳولو اتنا کم ہے۔ اللہ آہدے اساں بڑا ازمائے، بڑا ازمائے۔ خود اللہ نے گواہی ݙتی ہے اور اللہ نے اے بات سمجھائی ہے کہ جیویں میں اپݨے نبی حضرت ابراہیم علیہ السلام کوں ازمائے می، ایویں میں اللہ ازمیندا رہنا۔ اور جیویں انہاں نے رویہ اختیار کیتے، تساں وی اوہو رویہ اختیار کرو۔ قرآن مجید ہے، اللہ نے خود اے ذکر فرمائے، وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ، وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ۔ اللہ پاک نے جیڑھے ویلے حضرت ابراہیم علیہ السلام کوں ازمایا ہئی، جیڑھی مسئلے چ، جیڑھی محبت چ، جیڑھے رشتے چ، اللہ فرمیندے، میں اللہ گواہی ݙینداں، فَأَتَمَّهُنَّ، حضرت ابراہیم علیہ السلام ہر ازمائش وچ پاس ہوئے ہن، پچھتے کائنا تھئے ہن۔ اے ساری تہاݙی زندگی دا حصہ نہیں۔ ہمیشہ جو خوش رہندے ہو، اللہ کݙاہیں دڑکا داب ہی نہ ݙیوے، ازماوے ہی نہ، جھٹکے ہی نہ ݙیوے، کیوں بھئی؟ اے ازمائش ہوندی رہندی ہے۔ زندگی دا حصہ ہے، کہیں ویلے اونچ، کہیں ویلے نیچ، کہیں ویلے اتار، کہیں ویلے چڑھاؤ، کہیں ویلے ݙینہہ، کہیں ویلے رات، کہیں ویلے گرمی، کہیں ویلے سردی، کہیں ویلے لکھ پتی، کہیں ویلے ککھ پتی۔ اے اللہ دا نظام ہے، ازمیندے اللہ، ٻئی دی کیا کیفیت ہے؟ اللہ تعالیٰ فرمیندے، حضرت ابراہیم علیہ السلام کوں اساں بڑی وار ازمایا ہے، تے جتی وی اونجا محبتاں ہن، ہر محبت دے بارے ازمایا ہے۔ اللہ پاک نے قرآن کریم وچ حضرت ابراہیم علیہ السلام دیاں ازمائشاں تفصیل نال ذکر فرمائن۔ ہݨ تھوڑا جیہاں غور کرو۔ پہلے نمبر تے اللہ پاک نے ازمائش ذکر فرمائی ہے۔ اللہ فرمیندے، حضرت ابراہیم علیہ السلام دی ابے دے حوالے نال، والد دے حوالے نال، پیو دے حوالے نال اساں حضرت ابراہیم کوں ازمائش اچ پاتا ہئی، جیندا ناں آزر ہئی، جیڑھا اپݨے ہتھیں نال بت بݨیندا تے جیڑھا بتیں کوں تراش کر کے وت بتیں دی پوجا کریندا تے ول بتیں کوں بطور خدا دے لوکیں اچ وچیندا۔ اللہ کریم فرمیندے، اساں ابراہیم علیہ السلام کوں اپݨی توحید دی سنڄاݨ ݙتی ہئی، تے جیڑھا ابا ہئی او مشرک ہئی، ساکوں نہ ڄاݨدا۔ اساں پہلے پہلے پیو پتر دا متصادم تے تصادم تے ٹاکرا کرا ݙتے سے۔ اساں آکھیے جیڑھا اپݨے پیو دے امتحان اچ کامیاب ہوویسی، او وت اڳوں قوم تے برادری تے بادشاہ دے معاملے اچ ہی کامیاب ہوسی۔ جیڑھا اپݨے ابے دے معاملے اچ کامیاب نہیں ہوندا، او اڳوں کہیں معاملے اچ ہی کامیاب نہ ہوسی۔ اللہ فرمیندے، سورہ مریم، 16واں سپارہ ہے، حضرت ابراہیم نبی کوں ایندے ابے دے سامݨے کھڑا کر ݙتے می، تے ازمائے می، تے خوب ازمائے می۔ میں اللہ گواہی ݙینداں، ابے کے زیادہ میں اللہ کریم نال محبت دا اظہار کیتس۔ پیو پتر دی ازمائش سب توں وݙی ازمائش ہے۔ پہلے پہلے ابے کوں آکھݨا پووے توں غلط ہیں، اے ٻہوں وݙی پریشانی ہے۔ قرآن گواہی ݙیندے۔ اللہ تعالیٰ نے فرمائے، اذ قال لأبیہ، سورہ مریم، یا ابت لم تعبد ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا، یا ابت انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی أہدک صراطا سویا۔ یا أبت لا تعبد الشیطان إن الشیطان کان للرحمن عصیا۔ یا أبت إنی أخاف أن یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا۔ ساری دعوت۔ میں اگر ایندا ترجمہ کراں، ایندی تفسیر کراں، جمعے اچ ایہا ہک ڳالھ ہی رہسی، ٻیاں چک ویساں۔ مطلب کیا ہے؟ اللہ کریم نے فرمایا، حضرت ابراہیم علیہ السلام بڑے با ادب طریقے دے نال اپݨے ابے جی دے سامݨے ٻہہ ڳئے تے پہلی بات کیتی نے، ابا جی، جنہیں دی تساں پوجا کریندے ہو، اے سݨ نہیں سڳدے، ݙیکھ نہیں سڳدے، نفع نہیں ݙے سڳدے، کیوں کریندے ہو؟ لم؟ کیوں کر؟ ابے کوں آکھݨا، کیوں کہ اے آزمائش پہلے پہلے ابے دے حوالے، کیوں کریندے ہو؟ تساں کیوں کریندے ہو؟ اڳلی بات، اے ابا جی، جیڑھا علم اللہ نے میکوں ݙتے، او تہاݙے کے کائنی۔ میں اللہ دا نبی ہاں، تساں نبی کائن وے۔ لہذا میں تہاکوں آہداں، فاتبعنی، میں پتر ابراہیم دی پیروی کرو، أہدک صراطا سویا، میں تہاکوں سدھا راہ لیساں۔ ول ٻئی تریجھی ڳالھ کیتی نے، ابا جی، یا أبت، یا أبت۔ مفسرین نے بات دی طرف اشارہ ݙتے، ابا بھاویں مشرک آ، پتر بھاویں نبی آ، مشرک ابے کوں جو دعوت ݙیندے پئن، بڑے ادب نال ݙیندے پئن۔ ابا جان، بابا جان، ابو جان۔ اے یا أبت دے وچ جیڑھی تا ہے نا، تا، اے ادب دی ہے۔ ابا جی، بابا جی، کیوں پوجا کریندے ہو؟ بابا جی، جیڑھا میرے کولوں علم ہے، او تہاݙے کے کائنی۔ ول اڳوں آکھے نے، اے ابا جی، لا تعبد الشیطان، اللہ دا در چھوڑ کے غیر دی پوجا کرݨا، اے ایویں سمجھو شیطان دی عبادت کرݨ دے برابر ہے۔ میں پتر تہاکوں نصیحت کرینداں کہ شیطان دی عبادت نہ کرو۔ میکوں ݙر ہے کہ کتھائیں شیطان دی عبادت کرݨ دے بدلے اچ اللہ تہاکوں عذاب اچ مبتلا نہ کر ݙیوے۔ اپݨے ابے دے سامݨے کھڑا ہویا ہے، نڈر بݨ کے کھڑے ہوئے ہن، دلیر بݨ کے کھڑے ہوئے ہن۔ کوئی لپٹی لٹی ڳالھ کائنی، کوئی لچک کائنی، کوئی ݙر تے خوف کائنی، کوئی گھبراہٹ کائنی۔ ابا، تساں غلط پئے کریندے ہو، اللہ دی عبادت کرݨی چاہیدی ہے، غیر دی پوجا کرݨا شیطان دی عبادت ہوندی ہے۔ ہݨ سمجھ آ ڳئی؟ اچھا، مک ڳئی ہے تیری تقریر؟ جی ابا جی، مک ڳئی۔ میں جیڑھا کجھ تہاکوں سمجھاوݨا سمجھا ݙتا۔ ہݨ اڳوں ابے دا جواب سݨو۔ اے تے ابا خوش نصیب آ جو پتر نبی ہے، اے تے پیروی کرے آ۔ لیکن مشکل ہے، ابے دا ہݨ انداز سݨیں، قرآن گواہی ݙیندے۔ حضرت ابراہیم علیہ السلام دا ابا جیندا ناں آزر آ، طیش اچ آ ڳئے۔ پتہ کیا آکھیا سی؟ قال أراغب أنت عن آلهتي يا إبراهيم۔ اوئے ابراہیم، ولا تائیں اگر ساݙے خداویں کوں برا آکھیا، اپݨے خدا دی تائیں ولا تعریف کیتی، جے توں ایں تقریر توں باز نہ آیو، لأرجمنك واهجرني مليا۔ اے میرا پتر ابراہیم، سݨ گھن، میں ابا ابا نہ رہساں، تیکوں پتھر مار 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 کے تیکوں رجم کر ݙیساں۔ تے واهجرني مليا، تے میں تیکوں گھروں وی کڈھ چھوڑیساں۔ قرآن ہے۔ اللہ دے وݙی آزمائش آئی، بر دا علاقہ ہئی، پیو ہݨ طیش اچ آئے کھڑے۔ میں آزر تیکوں مار مار کے رجم کر ݙیساں، پتھر مریساں، جے بچ ڳیو تے اپݨے گھروں کڈھ چھوڑیساں۔ اللہ ول کیا تھیا؟ اللہ دے ساجاں نظراں حضرت ابراہیم نبی تے ہن۔ جیڑھے ویلے ابے دھمکی ݙتی ہے تے آکھیا سی گھروں کڈھ چھوڑیساں، دیر نہیں سی لائی، دیر نہیں سی لائی۔ تے ایویں ہتھ کھڑا کر کے آکھیسی، قال سلام علیک سأستغفر لک ربی۔ ابا توں ڄاݨ تیݙا گھر ڄاݨے، توں ڄاݨ تیݙی وستی ڄاݨے، توں ڄاݨ تیݙے مکان ڄاݨن، توں ڄاݨ تیݙی تڑی تے دھمکی ڄاݨے، توں ڄاݨ تے تیݙا رعب ڄاݨے۔ اے ویندا پیاں میں، شام تاں دور دی بات ہے، کل تاں دور دی بات ہے، ݙرایا نہ کر۔ تیں جئیں لکھاں اللہ میکوں ابے ݙیوے، میں اللہ دی توحید تے قربان کرݨ تے تیار ہاں۔ ابا، تیݙے اتے شالا سلامتی ہووے، میݙا اڄ دے بعد تیݙے عقیدے نال کوئی واسطہ نہیں، میݙا اڄ دے بعد تیݙے پتھر دے خدا بݨاوݨ نال کوئی واسطہ نہیں۔ اللہ دے، اساں عرشاں تے ٻہہ کے ابراہیم کوں ݙیہدے ٻیٹھے ہاسے تے ابراہیم تے خوش ٻیٹھے تھیندے ہاسے۔ آ ویندی ہے بعض دفعہ آزمائش ابا دے سامݨے۔ اللہ دے، اے آزمائش ہے ابراہیم پہلی، میں تفصیل وچ نہیں ویندا۔ تے تساں کیا قربان کیتے اللہ دی خاطر؟ تے اتھاں ݙیکھو ابا قربان ہے۔ جیڑھے ویلے اپݨے ابے دے گھر وچوں نکھتے، ٹائم تھوڑا ہے، ذرا ڈھیر ڳالھیں کرݨیاں۔ اڳوں اپݨی قوم دے وچوں پیا گزردا ہئی۔ اللہ دے، ول اساں حضرت ابراہیم کوں قوم دے سامݨے کھڑا کر ݙتے سے۔ اساں کہ ہݨ قوم نال متھا ݙے، پہلے ابے نال متھا ݙتئی۔ حضرت ابراہیم اپݨی قوم دو آئن، دروازہ کھڑکا کے سارے کوں کٹھا کر کے ودے آہدے ہن، اذ قال لأبیہ وقومہ ما ہذہ التماثیل التی انتم لہا عاکفون۔ آ میری قوم دے لوگو، اے جیڑھیاں مورتیاں بݨائی کھڑے ہو، اے جیڑھے بت بݨائی کھڑے ہو، انہیں دی پوجا کھڑے کریندے ہو تے اعتکاف ٻیٹھے ہو انہیں دے اتے، اے کیوں پئے کریندے ہو؟ اڳوں قوم جواب ݙیوݨ لڳی ہے، وجدنا آباءنا لہا عابدین۔ او ابراہیم، اے اڄ دی ڳالھ نہیں، ساݙے پیو ݙاݙے ایویں مورتیاں دی پوجا کریندے ہن، ساݙے ݙاݙے، جھر ݙاݙے، مر ݙاݙے، پر ݙاݙے، ساݙا سارا خاندان انہاں مورتیاں دی پوجا کریندا ہے۔ اڄ کوئی نویں ڳالھ نہیں۔ اللہ دے، قوم دے سامݨے کلھا کھڑا تے آکھیسی، لقد کنتم انتم وآباؤکم فی ضلال مبین۔ میں ابراہیم دا اعلان ہے، تساں وی، تہاݙے پیو ݙاݙے وی، وݙ وݙیرے وی، سارے دے سارے کھلے گمراہ تھئے ودے ہو۔ قوم دی آزمائش، انہاں کہ چنڳا کیتس تے او کڈھ چھوڑیس، اساں گمراہ ہیں، توں کل دا ٻال سیاݨا ہیں، چنڳا کیتس تیرے نال، چل شاباش۔ پہلی آزمائش ابے آلی، چھوڑ ݙتس ابے کوں۔ ݙوجھی آزمائش قوم آلی، ایویں ونڄݨ لڳے، وت اڳوں قوم دے آخر جیڑھے لوک ٻیٹھے، انہاں کہ عورت اساں کوں سمجھا۔ ہاں، اے کیویں سمجھاواں؟ بھائی، ایویں جو ویندا پئی، قرآن ہے۔ کیویں بھلا؟ اللہ فرمیندے، جلے رات تھی ڳئی نا، رات، تے ایویں ݙٹھے نے کوکبا، تارے۔ حضرت ابراہیم علیہ السلام کوں آکھݨ لڳن، اے ساݙے رب ہن، اساں تاریاں دی پوجا کریندے ہیں۔ چلو، بتیں دی پوجا نہیں سے کریندے، تاریاں دی کر سکدے ہیں۔ آکھیس، ٹھیک ہے، میں تہاݙے نال ہاں، میݙا وی اڄ دے بعد تارا رب ہے۔ ٹھیک ہے، رات پئی گزردی ہے، کٹھے ٻیٹھن قوم دے۔ ٹھیک ہے بھئی، تہاݙا رب وی تارا، میݙا رب وی تارا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ جیڑھے ویلے رات مکݨ لڳی ہے، ہولیاں ہولیاں تارے غائب تھیوݨ لڳ ڳئے۔ اللہ قرآن اچ آہدے، قوم دے سامݨے کھڑا تھی کھڑے تے آہدے، اوئے تاریاں کوں رب بݨاوݨ آلے ہو، جیڑھا رب ہوندے او گم نہیں تھیندا تے بجھ نہیں ویندا۔ اے رب نہیں تہاݙا۔ اچھا، انہیں کہ صبر کر ذرا۔ جیڑھے ویلے چندر ݙٹھے نے، آکھے نے، چلو چندر کوں رب منیندے ہیں، ایندے اتے راضی تھی نہیں۔ اللہ قرآن اچ آہدے، آکھݨ لڳے، ابراہیم نبی، ٹھیک ہے، چندر میݙا وی رب ہے، جیڑھے ویلے ادھی رات گزرݨ لڳی ہے، چندر دی روشنی وی جواب ݙے ڳئی ہے، چندر وی چھوٹا تھیندیں تھیندیں بجھ ڳئے تے نظر نہ آندا۔ حضرت ابراہیم علیہ السلام آہدن، وے اندھی قوم، چندر کیݙے ول ڳئے؟ جیڑھا رب ہے او گم نہیں تھیندا ہوندا۔ جیڑھے ویلے رات گزر ڳئی ہے تے فجر ہوئی ہے، سورج طلوع ہوئے، قوم والے آکھݨ لڳے نے، اے ساݙا وݙا رب ہے، اے سجھ ہے، اساں جیندی پوجا کریندے ہیں۔ اچھا جی ٹھیک ہے، سارا ݙینہوار اپݨی قوم دے کٹھے ٻہہ کے سورج کوں رب بݨائی رہ ڳئے۔ تے جیڑھے ویلے شام the time تھئے، سورج غروب ہوئے، قرآن گواہی ݙیندے، آکھیس، وے تساں سارے دے سارے اندھے ہو، میں ابراہیم دا نہ تارا رب ہے، نہ چندر رب ہے، نہ سورج رب ہے، میݙا او رب ہے جیڑھا بجھݨ کے پاک ہے، گم تھیوݨ کے پاک ہے۔ قرآن ہے۔ فلما جن علیہ اللیل رأى کوکبا۔ قرآن ہے۔ قال ھذا ربی فلما أفل قال لا أحب الآفلين فلما رأى القمر بازغا قال هذا ربي فلما أفل قال لئن لم يهدني ربي لأكونن من القوم الضالين فلما رأى الشمس بازغة قال هذا ربي هذا أكبر فلما أفلت قال يا قوم إني بريء مما تشركون۔ ابے دی ازمائش، ایݙے ݙیکھو، قوم دی ازمائش۔ ٻاہر اڄاں نکلدے ودے ہن وستی دے پرتیں، اوں علاقے اچ میلہ ہا، میلے دا موسم ہا، سارے مارکا میلے تے ٹر ڳئن۔ میلہ ونڄ ݙٹھے نے، واپسی بھئی ولسوں تے اپݨے خدائیں دا شکریہ ادا کریسوں۔ اللہ قرآن اچ آہدے، پچھوں کلہا ابراہیم علیہ السلام ودا ہا، گھروں تے پیو کڈھ چھوڑیا۔ انہیں کہیا، وے توں ڄلدیں؟ ڳالھ تاں پتہ ہے، جیڑھا بندہ توحید دا دعویدار ہووے، لوک اوندے نال مذاقاں ہی ڈھیر کرن۔ ڄلدیں آ تیکوں گھن ڄلوں۔ چپ رہ ڳیا کہ إني سقيم، میری طبیعت خراب ہے، میں ڄل نہیں سڳدا۔ یعنی میرا عقیدہ ہے نا جیڑھا، او تہاݙے بارے صحیح نہیں، میں نہیں ڄل سڳدا۔ قرآن اچ اللہ گواہی ݙیندے، مارکا میلے تے ڳئن، وستی خالی ہئی، انہاں دے خدائیں دے گھر خالی ہن۔ کہاڑا چا چاتے سی تے پے ڳئے بت خانے اچ، جتھاں انہاں دے خدا لاتھے ہن، تے بھنݨ ترٹݨ تے مارݨ شروع کر ݙتس۔ کہیں دا کن کٹ سٹیس، کہیں دا سر کٹ سٹیس، کہیں دی ٻانہہ کٹ سٹیس۔ بندے دی شکل اچ ہن نا بت، کہیں دا پیر کٹ سٹیس۔ تے جیڑھا وݙا وݙا انہاں دا خدا ہا نا، وݙا خاص علیحدہ، اوندے ونڄ کے مونڈھے دے اتے کہاڑا ٹنگے سی چا، گم تھی ڳئے۔ اللہ قرآن اچ آہدے، جیڑھے ویلے مارکا ول آئن، شکریہ ادا کر۔ اے قوم نال ایویں سمجھو، امتحان ہے ٻہوں وݙا، آزمائش ہے۔ سارے جیڑھے ویلے آئن، اے تساں وی بڑی دلچسپ ڳالھ ہے سݨائے، اپݨے اپݨے خداویں دا شکریہ ادا کرݨ۔ بتیں والے گھر اچ وڑین، ݙیہدن کہیں دا ہتھ کٹیا پئے، کہیں دا پیر کٹیا پئے، کہیں دا کن کٹیا پئے، کہیں دا چہرہ کٹیا پئے۔ سارے آکھݨ لڳن۔ ہݨ اتھاں حضرت ابراہیم علیہ السلام خود وی کھڑے ہن، ݙیہدے کھڑن، ݙیکھوں آہدے کیا ہن مارکا۔ سارے آکھے کئیں کیتے؟ لوک آکھݨ پئے ڳن، قالوا سمعنا فتى يقال له، يذكرهم يقال له إبراهيم۔ ابراہیم، ابراہیم آہدے ودے ہوندن۔ ہک ہے اتھاں جیکوں ابراہیم آہدے ودے ہوندن۔ او چھوہر ہے جیڑھا آزر دا پتر ہے، لڳدا ایویں ہے، اوں کیتا ہوسی۔ ٻولو وے کتھے ابراہیم؟ اللہ دے قوم دے مجمع دے وچ کھڑا تے سارے پکڑ کے ایویں سامݨے کر ݙتے۔ آکھے نے ساݙے خداویں دا حشر کیوں کیتے ای؟ اوں آکھے تساں وݙیرے ہو، میں ٻال ہاں، اݙو آہدے ہو خداویں دا، اݙو آہدے ہو حشر کیوں کیتا ای؟ بندے دے پھل بݨو۔ ہن تہاݙے خدا تے میں کیتے حشر۔ خدا میری کہاڑی کے اپݨے آپ کوں نہیں بچا سڳدا، تہاکوں کیا بچیسی؟ میݙی کیا جرات ہے؟ میں ٻال ہاں، میݙی کیا جرات ہے میں تہاݙے خداویں دا حشر کراں؟ کیا تہاݙے خدا نفع نقصان دے مالک نہیں؟ انہیں کہے ہن۔ کیا تہاݙے خدا سارا اختیار نہیں رکھدے؟ انہیں آکھے رکھدن۔ تے ول کن نہیں بچا سڳے، نک نہیں بچا سڳے اپݨا۔ عجیب بندے ہو، میکوں پکڑی ودے ہو۔ انہیں آکھیا، اوئے ابراہیم، تیکوں پتہ ہی ہے، اے سݨدے نہیں۔ اللہ دے ابراہیم علیہ السلام کوں موقع مل ڳیا، او جیلے سݨدے نہیں، ول پوجا کیوں کریندے ہو؟ اوندی کیوں نہیں عبادت کریندے جیڑھا ہر ویلے ہر کہیں دی ہر ڳالھ سݨدے؟ دلیل مل ڳئی، او تساں کیوں کریندے ہو جیلے سݨدے نہیں؟ میکوں ایویں کل پرسوں ترسوں ہک ماسی میݙی ملی ہے، او آہدی ہے، میں پیر فتح شاہ کولوں ویندی ہاں تے میݙے ݙکھ دور تھیندن، نہ تے نہیں تھیندے۔ میں کہیا، ماسی، ݙکھ دور اللہ کرے، صحت اللہ ݙیندے، انہیں دے اختیار وچ نہیں۔ او آکھے، نہ، میں ویندی ہاں، بس ہکل مریندی ہاں۔ میں کہیا، اوندی ہکل دا جواب سݨیا ای؟ ہاں جی، کائنا، او کتھاں ݙیندن، او تے ہن کائنا اتھاں۔ بھئی جیلے سݨدے نہیں، جواب نہیں ݙیندے، ول اساں اوں اللہ کوں جیڑھا الحی القیوم ہے، اوکوں کیوں چھوڑوں؟ او جیڑھے ویلے اے نہیں ہلیندے، نہیں سݨدے، تساں کیوں پوجا کریندے ہو؟ میں ہݨ اے ساریاں آیتاں پڑھاں تے جمعہ سارا اتھاں ہی، اے قرآن سامݨے۔ سارے آکھݨ لڳن، وے ابراہیم، توں عجیب بندہ ہیں یار، چلو وے ایکوں پکڑو۔ ہݨ ݙیکھیں ذرا، پکڑو ایکوں۔ بجائے سمجھݨ دے، بجائے سنبھلݨ دے، بجائے سمجھیجݨ دے، پکڑو ایکوں۔ اللہ فرمیندے، ساری قوم والے رل کے پکڑے چا، تے پکڑ کے اپݨے دور دے تے اپݨے وقت دے بادشاہ نمرود دے سامݨے گھن ڳئے۔ ہݨ بادشاہ والی آزمائش، والد آلی آزمائش، قوم آلی آزمائش۔ تساں کیا آہدے ہو، کلھے ابراہیم کوں سکھ نہ چاہیدا؟ اوہی چس دیاں نندراں کرے، اوکوں کیا ضرورت ہے ہر جا تے رولے پنگے پاوݨ دی؟ جیویں اساں آہدے ہیں، او میاں جیڑھا جتھاں ہے ٹھیک ہے، نہ چھیڑو، بس نہ چھوڑو، بس ٹھیک ہے جیویں۔ نہ بابا نہ، اللہ آزمیندے ایمان دی وجہ۔ اللہ فرمیندے، بادشاہ دے سامݨے آ ڳئے۔ بادشاہ نمرود دی دربار ہے، فوجی وی ہن، سپاہی وی ہن، تے وݙیاں وݙیاں اونجاں فوجاں وی ہن۔ اللہ فرمیندے، حضرت ابراہیم نمرود دی دربار وچ کھڑا ہویا، تے نمرود آکھݨ لڳے، تیݙا رب کون ہے؟ میکوں کیوں نہیں منیندا؟ بتیں دی پوجا کیوں نہیں کریندا؟ اللہ دے، کلھا بندہ، ساری قوم کے پاس ہوئے، ابے کے پاس ہوئے، ہݨ بادشاہ دے سامݨے کھڑا تے آہدا کھڑا وے، نمرودا، میݙا رب او ہے جیڑھا جیندے کوں مریندے تے مریندے کوں جیویندے۔ او اللہ ہے جیڑھا جیندے وچوں مردہ پیدا کریندے، جیڑھا مردے وچوں جیندے کوں پیدا کریندے۔ مرغی زندہ ہوندی ہے، انڈا مردہ ہوندے، تے مردے انڈے وچوں اللہ زندہ مرغی پیدا کریندے، زندہ مرغی دے وچوں اللہ مردہ انڈا پیدا کریندے۔ اوں آکھے، اے کم میں وی کر سڳداں۔ اے کوئی مشکل ہے وے ابراہیم؟ اے میرا ونڄو وے پکڑاؤ، جیکوں میں کل چھٹی ݙیوݨی ہے، آزاد کرݨے، اوکوں پکڑاؤ، جیکوں میں کل پھانسی ݙیوݨی ہے، اوکوں پکڑاؤ۔ فوجی ڳئن پکڑن، جیکوں پھانسی ݙیوݨی ہسی، اوکوں چھوڑ ݙتے سی، جیکوں چھوڑݨا ہسی، اوکوں پھانسی ݙے ݙتی ہسی۔ آکھے، ݙیکھ، میݙی مرضی میں جیکوں جیواواں، میݙی مرضی میں جیکوں ماراں۔ اچھا، وت ابراہیم علیہ السلام دا کیا بݨیا؟ لوکیں تاڑی شاڑی ماری، بھئی کیا بات ہے۔ اللہ دے حضرت ابراہیم علیہ السلام آکھے، میݙا رب او ہے جیڑھا سورج مشرق وچوں طلوع کرے، توں مغرب وچوں طلوع کر کے ݙکھا۔ اتھوں کر۔ فأت بها۔ اللہ قرآن اچ آہدے، اساں اتوں ݙیہدے پئے ہاسے، فبهت الذي كفر۔ نمرود دا ٻتھاڑ سُج ڳئے، دلیل کائنا سی۔ جیڑھے ویلے دلیل نہ ہووے، ول بندے جھیڑے لاوݨ پئے ویندن۔ اللہ آہدے، ول کیا کیتے سی؟ فیصلہ چا کیتے سی۔ او قوم آلیو، اے بندہ چنڳا نہیں، ساݙے خداویں کوں برا ودا آہدے، اپݨے ابے دا وی دشمن ہے، تہاݙا وی دشمن ہے، اے میݙی حکومت دا وی دشمن ہے۔ اللہ فرمیندے، سارے پلان چا بݨایا، سارے پروگرام چا بݨایا، سارے کہ حرقوه وانصروا آلهتكم، اپݨے خداویں دی مدد کرو۔ اگر ایہو رہ ڳیا تے تہاݙے خداویں دی پوجا کوئی نہ کریسی۔ فیصلہ تھی ڳئے، سرکاری فیصلہ، حکومت دا فیصلہ، سارے رل کے ابراہیم کوں بھا دے چیخے چ پا ݙیو۔ اللہ دے ابے دی آزمائش، قوم دی آزمائش، بادشاہ دی آزمائش، ہݨ آ ڳئی ہے جان دی آزمائش۔ پکڑو ایکوں۔ اتنی وݙی بھا جلائی نے، مہینہ بھا سڑیندے رہ ڳن، مصر تک بھا دے لمبے تے بھا دی رتویں ݙکھائی ݙیندی ہئی۔ وݙا کھݙا، 5، 10، 15، 20 کنال، نہیں، نہیں، وݙا۔ اوندے اچ سٹے نے۔ ہݨ بھئی جیڑھا دھکا ݙیسی، ہے تے اپݨا رشتہ دار، رولا پوسی، رل مل کے کرو۔ رسی ٻدھی نے، پنگوڑا ٻدھے نے، پرلے پاسے کے اورلے تک۔ نمرود ٻیٹھا ہویا ہے کرسی لا کے، چٹیل میدان ہے، قوم کھڑی ہے حضرت ابراہیم کوں ساڑݨ دے چکر اچ۔ ابا آزر وی نال کھڑے۔ اللہ دے ہک پاسے میں رب دا مسئلہ ہا، ٻئے پاسے قوم دا مسئلہ ہا، ہک پاسے میں رب دا مسئلہ ہا، ٻئے پاسے اوندے ابے دا مسئلہ ہا، ہک پاسے میں رب دا مسئلہ ہا، ٻئے پاسے بادشاہ دا مسئلہ ہا، ہک پاسے میں رب دا مسئلہ ہا، ٻئے پاسے اوندی جان دا مسئلہ ہا۔ میں آزمائے کہ ہݨ آ ڳئی ہے جان دی واری، اپݨی جان پیاری کریندے یا میں رب کوں پیارا کریندے، اپݨی جان پیاری کریندے یا میݙی توحید پیاری کریندے۔ اللہ دے انہیں پکڑ کے پنگوڑے اچ ٻلہا کے دھکا ݙتے نے۔ میں ݙیہدا رہ ڳیا، کریندا کیا ہے؟ ہݨ اے دھاڑ دھاڑ کریسی، ہݨ اے آکھسی، اللہ سئیاں میݙی توبہ ہے، اینجھا کم میݙے کنے نہیں تھیندا۔ اوئے قوم والیو، میں معافی منگداں، میکوں بچاؤ۔ ابا حضور، میں پیریں تے ہتھ رکھداں، بادشاہ سلامت، میں ساری زندگی تیݙے در دی نوکری کریساں، میکوں کجھ نہ آکھو۔ اللہ دے نہیں، کجھ نہیں ہویا۔ انہیں پکڑ کے دھکا ݙتے، پنگوڑے اچ آ ڳئے۔ او انتظار اچ ہن، ہݨ کیڑی تھیسی، بھا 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 بݨ ویسی، ایکوں ولا کڈھسوں ٻاہروں، سٹ گھتسوں، جان چھٹ پوسی۔ اللہ دے اساں اتھاں وی آزمائے ابراہیم کوں، بھا دے چیخے اچ جیڑھے ویلے ایویں ٹرݨ پئے نا پنگوڑا، ٹرݨ پئے۔ اساں آکھیا، اوئے بارشیں والا، او فرشتہ کتھاں ہے؟ اوئے بارشیں والا میکائیل کتھاں ہے؟ جی اللہ، میݙا نہ ݙسیں، چپ کر کے ونڄ تے آکھ، ابراہیم اگر آکھیں تے بھا وسما ݙیواں۔ میݙا نہ ݙسیں۔ حضرت ابراہیم علیہ السلام پنگوڑے اچ ٻیٹھے ہوئے ہن۔ ایمان کوئی مذاق تھوڑی ہے، کوئی چوری تھوڑی ہے۔ ایمان ایویں گھیو تھوڑی ہے بھئی پی چھوڑیسو۔ اللہ آزمیندے، بغیر آزمائش دے ایمان پکا نہیں بݨدا۔ اللہ دے ایݙے ݙیکھو، تہاݙے ابے ابراہیم کوں آزمائے می۔ ذرہ آزمائش ݙیواں، تساں میݙے خلاف بھونکݨ پئے ویندے ہو۔ ذرہ 10 سال تک شادی دے بعد ٻال نہ ݙیواں، میݙا در چھوڑ کے غیر دے در تے یہیں یہیں کرݨ ٹر ویندے ہو۔ میں آزمینداں کہ میݙے نال کھڑدا کون ہے، میݙے بارے ناشکری کون کریندے۔ ایویں پنگوڑا ٹردا ویندے، بھا دا کم ہوندے ساڑ ݙیوݨ۔ اللہ دے میکائیل آ ڳئے، اوں آکھیا، ہیں سائیں، السلام علیکم۔ جوان چنڳا ہیں، توحید بیان کرنی، میکوں تیرے تے ترس آیا پئے، آکھیں تاں ول حکم ݙیواں، بھا وسما نہ ݙیوں۔ جیڑھے ہݨ میں جملے ٻولیساں نا، اللہ دی قسم ہے، میری تقریر دا خلاصہ ہے اور میݙا ایمان ہے۔ حضرت ابراہیم علیہ السلام آہدن، وے میکائیلا، پہلے اے ݙس آپے آئیں یا تیکوں اللہ پاک نے بھیجے؟ آکھݨ لڳے، میں آپے آیاں، اللہ نے نہیں بھیجا۔ اللہ دے اساں عرش تے ݙیہدے ٻیٹھے ہاسے تے سݨدے ٻیٹھے ہاسے تے خوش ٻیٹھے تھیندے ہاسے۔ حضرت ابراہیم آکھے، جے اللہ نے نہیں بھیجا، میکوں تیں میکائیل دی مدد دی ضرورت نہیں۔ میں ڄاݨاں، میݙا اللہ ڄاݨے، جے بھا دے چیخے وچ میں ابراہیم دی اللہ دی توحید دی خاطر جان ویندی ہے تے ونڄݨ ݙے۔ اللہ دے اڄاں بھا دے وچ کائنا ڳیا، اساں آزمائش وچ کامیابی ݙٹھی سے، اساں اعلان کیتے سے، او دنیا دی بھا، اپݨے سیک ختم کر ݙے۔ او جوان آندا پئے جیڑھا میں اللہ نال بڑا پیار کریندے، جیڑھا اپݨے بابے دے پیار دے مقابلے وچ، جیڑھا اپݨے بادشاہ دے پیار دے مقابلے وچ، جیڑھا اپݨی برادری کوں چھوڑ کے آندا پئے۔ خبردار، خبردار، او دنیا دی بھا ٹھنڈی ہو ونڄ، ٹھنڈی ہو ونڄ، ٹھنڈی ہو ونڄ، ٹھنڈی ہو ونڄ۔ اتنا زیادہ وی ٹھنڈی نہ بݨیں کہ میݙے ابراہیم کوں ٹھنڈ لڳݨ پئے ونڄے۔ قلنا یا بردا وسلاما علی ابراہیم۔ سکون نال ٻیٹھن تے۔ اچھا، اتنا وݙی جان ہے، 1 لکھ جاناں، مسئلہ ہی کائنی۔ جان ہے تے جان ہے۔ تھوڑی دیر بعد نمرود آکھیا، ونڄو آ چیک کر آؤ، کیری تھی ڳئے تے چا آؤ۔ ٻیٹھے کرسی تے، قوم انتظار اچ۔ جیلے ڳئے نا جلاد، بھا دے نیڑے تے ایویں ذرا جھاتی پاتی نے، میں جملہ ٻولیندا پیاں سݨائے۔ ابراہیم بھا دے چیخے دے عین وچ درمیان اچ پنگوڑے دے وچ ایویں ٻیٹھا ہا، جیویں ٻال پنگوڑے اچ ٻہہ کے کھلدا ٻیٹھا ہوندا۔ انہاں آکھیا، کتے خواب تاں نہیں سے ݙیہدے پئے، چیتا رل ڳئے ساݙا، بھائی بھا اچ ٻیٹھے کھلدا۔ بھڄدے ڳئے۔ اوئے نمرودا، آکھسیں تے ساکوں چٻل تے پاڳل، لیکن حقیقت ایہا ہی وی۔ ونڄ ݙیکھ، ابراہیم کوں کجھ نہیں ہویا۔ اوں آکھیا، کیویں تھی سڳدے ہو؟ پاڳل تاں نہ ہو؟ اوں آکھیا، ݙیکھ چا۔ جیلے آئے، آ کر کے ݙٹھے سی، دنیا کائنات ہی بھا دے چیخے کوں ڄاݨدی ہئی۔ نمرود وقت دا ظالم حکمران ہا، ساری طاقت خرچ کر کے بھا دا چیخا جلائے سی۔ ابراہیم نبی ایویں ٻیٹھے ہن جیویں بندہ اے سی کمرے چ ٻیٹھا ہوندا۔ اوں ہے کیا تھی ڳئے؟ اللہ دے وت اساں آکھے بھئی اے تاں ساݙے اختیار اچ ہے نا، اساں ازمیندے ہیں، تساں کون ہو دنیا دے بادشاہ جنہیں کوں میں بادشاہت ݙتی ہے، جیڑھے میݙے محتاج ہو، میݙے ناں گھنݨ والے کہیں بندے کوں بھا اچ ساڑو، اے نہیں ہو سڳدا۔ اللہ دے والد آلی ازمائش آئی، قوم آلی ازمائش آئی، اور اللہ تعالیٰ فرمیندے جان آلی ازمائش۔ اساں بڑا آزمائے، اللہ دے ڳالھ سݨو بھئی، میں بڑا آزمائے۔ ول پتر منگدا رہ ڳئے، منگدا رہ ڳئے، میں نہیں ݙتا۔ 80 سال بعد ݙتا میں۔ ول میں کہ ہݨ اپݨے پتر کوں رلا، اپݨی گھر والی کوں رلا، انہیں ݙوہائیں کوں بر اچ چھوڑ آ۔ اے وݙی آزمائش ہے۔ اللہ دے لکڑ دے آسرے تے ہا، 100 سال کے اتے ہا، دیر نہیں سی لئی، ڳئے چھوڑ آئے۔ دیر نہیں سی۔ حضرت ہاجرہ آہدی ہے، وے سر دا تاج آ، کوئی قصور ساݙا؟ اللہ قرآن اچ آہدے، اشارہ کر کے آکھے سی، ہاجرہ میرے کولوں زبان نہ کھلا، جتھاں میرا رب راضی، میں ابراہیم اتھاں ہی راضی۔ بس ڳالھ ختم۔ توں بے پیاری بیوی ہیں، پیارا پتر ہے، 80 سال بعد ملے، لیکن میرے رب دا حکم۔ اللہ آہدے اساں اتھاں وی ݙٹھے، اتھاں چھوڑ آئے۔ ولا جیڑھے ویلے ٻال وݙا تھئے، فلما بلغ معہ السعی، اساں خواب اچ اے ڳالھ اوندے ݙکھا ݙتی ہے بھئی ہݨ ایں پتر کوں ساݙے ناں تے کوہ سڳدئیں، 80 سال بعد ملݨ والا کوہ سڳدئیں۔ اللہ آہدے اساں چھڑا ایویں خواب ݙتے، خواب۔ پتر کوں سݙیس، ٻڈھڑا ہے، زبان کمبدی پئی ہے، 100 سال کے اتے عمر ہے، پتر 15، 17، 18 سال دا ہے۔ آکھے سی، پترا، توں میکوں ٻہوں پیارا ہیں، لیکن میکوں میݙے اللہ حکم ݙتے، پتر کوں میݙے ناں تے کوہ، تیݙی کیا رائے ہے؟ کیا بات ہے، ایں کنے وݙی آزمائش ٻیا کیا ہوسی یار؟ تیݙی کیا رائے ہے؟ میں قرآن نہیں پڑھݨ چاہندا، وقت تھوڑا ہے۔ اوں آکھیا، ابا جی، میݙی کیا مجال، تساں میݙے کے رائے گھنو؟ سبحان اللہ، یا ابت افعل ما تؤمر۔ ابا جی، ذرہ برابر ہی ٹینشن نہ گھنائے، پتر تہاݙا تہاݙے اللہ دی خاطر کوہیجݨ تے تیار ہے۔ افعل ما تؤمر، کرو۔ اوں آکھیا، ݙیکھ گھن، کرو، کرو۔ ہاں بھئی ہاجرہ، تیݙا کیا خیال ہے؟ اوں آکھیا، سئیں، جیویں تساں راضی، اساں اونویں راضی۔ تیار کر۔ اللہ دی قسم ہے، تفسیر پڑھ، ماں تیار کیتے اپݨے پتر کوں۔ سرمہ، تیل، دھوالݨ، کپڑے، کوہیجݨ تے پتر تیار ہے۔ اے جتھاں حاجی ترائے جہیں دے اتے شیطانیں کوں کنکر نہیں مریندے، انہیں جہیں دے اتے شیطان ایویں بزرگ بݨ کے آیا ہا، فرشتہ بݨ کے۔ پہلے پہلے حضرت اسماعیل کوں بھڑکاوݨ دی کوشش کیتی اس۔ اوں آکھیا، بزرگا، توں نیک آدمی نظردئیں، لیکن میں اتھائیں راضی جتھاں میݙا ابا راضی۔ ول ڳئے ہاجرہ دو، اوئے ٻال کوہیندا پئے تیݙا؟ اوں آکھیا، واہ، جتھاں ساݙے سر دے تاج دا فیصلہ ہے اتھے۔ ول ڳئے ابراہیم دو، اوئے ٻڈھیپے اچ کیا تھی ڳئی؟ اوں آکھیا، جیویں میݙا اللہ راضی میں۔ اے ترائے جہیں ہن جتھاں حاجی شیطانیں کوں کیا مریندن؟ کنکر مریندن۔ ویڈیو ݙٹھا ہووے، کئی کھلے ماری پئے ہوندن، کئی اے جیڑھے کاوڑے ودے ہوندن، کنکر مارے نے۔ ترائے جہیں تے کامیاب، ٻال تیار تھی ڳئے۔ آخری بات ہے، بات ذرا لمبی تھی ڳئی ہے۔ اللہ آہدے سب توں وݙی آزمائش میں ابراہیم دی اے ݙٹھی ہے، ہتھ کمبدے پئے ہن، ٻڈھیپا ہا، ہکو پتر ہا جیڑھا 100 سال بعد ملے، اوکوں پکڑیس۔ قرآن آہدے پکڑیس، فلما اسلما وتلہ للجبین، پکڑ کے اوکوں ایویں گردن دے بل لٹائے سی چا، لٹا کے چھری اوندی گردن تے پھیر ݙتی اس، چلا چھوڑی اس۔ اللہ آہدے میں عرش تے اعلان کیتے، اوئے کائنات دے فرشتیو، ایݙے ݙیکھو، ایکوں ابراہیم آہدن، جیڑھا میں اللہ دے مقابلے اچ اپݨے پتر کوں کوہݨ تے تیار ہو ڳئے، اپݨے پتر کوں ذبح۔ اللہ آہدے آ زور لے، ہتھ کمبدے پئے ہن، اللہ قبول کر، اللہ قبول کر۔ اللہ آہدے میں ݙٹھے ابراہیم باز نہیں آوݨا، اساں جنت وچوں دنبہ بھیجے سے، اوندی چھری دے تلے رکھے سے، دنبہ کوہا چھوڑے سے، اسماعیل بچا چھوڑے سے۔ اساں آکھیا، اوئے ابراہیم، ہاں، اساں ازمیندے پئے ہاسے، اساں کݙاں چاہندے ہاسے تیݙا پتر کوہیجے۔ میں دنیا کوں ݙسیساں، قرآن نازل کریساں، کائنات کوں ݙسیسوں، اے او ابراہیم ہا جیکوں پتر پیارا کائنا ہا، میں اللہ پیارا ہاں۔ جنہیں کوں پتر پیارا کائنا ہا، بیوی پیاری کائنا ہئی، میں اللہ پیارا ہاں۔ اے آزمائشاں ہن، اے آزمائشاں ہن۔ اساں کیا ݙتے اللہ کوں؟ اساں کیا ݙتے اللہ کوں؟ صبر کیتے سے؟ کائنا۔ کوئی مشکل وقت ہے، اللہ کوں یاد کیتے سے؟ کائنا۔ جیڑھے اللہ نے ہتھ ݙتن، پیر ݙتن، ٻاہیں ݙتن، وے اللہ نال شریک نہ کرو۔ اللہ شریکیں توں پاک ہے، اللہ شریکیں توں پاک ہے۔ اللہ ازمیندے، اللہ ݙکھ ݙیوے تاں وی اساں راضی ہیں، اللہ سکھ ݙیوے تاں وی اساں راضی ہیں۔ اللہ آہدے میں اتوں جواب ݙتے، او ابراہیم، یا ابراہیم صدقت الرؤیا، شاباش، شاباش ابراہیم۔ ول اللہ قرآن وچ آہدے، میں سند جاری کریندا پیاں، ڈگری اپݨی مہر لا کے، و ابراہیم الذی وفیٰ۔ ایں کائنات وچ اگر کوئی میں اللہ دا وفادار بندہ ہا تے اوندا ناں حضرت ابراہیم ہا۔ وفادار، اللہ آہدے، ابراہیم الذی وفیٰ۔ ول اللہ آہدے، انی جاعلک للناس اماما، میں قیامت تک واسطے، پوری کائنات واسطے حضرت ابراہیم علیہ السلام کوں لوگیں دا امام بݨا چھوڑے۔ حتیٰ کہ آخری نبی جیڑھا بھیجے میں تہاݙا محمد رسول اللہ، او وی میں حضرت ابراہیم دی نسل وچوں پیدا کیتے۔ میں اللہ نے اے جیڑھا وݙا امام، خود میرے نبی سئیں فرمائے، میں جلے میں اپݨے ابے ابراہیم دی دعا دا نتیجہ بݨ کے آیاں۔ جلے میں معراج تے ڳیاں، ستویں آسمان تے میری حضرت ابراہیم نال ملاقات تھئی ہے۔ نکے نکے ٻال ٻیٹھے ہن۔ میں پچھے، ابراہیم، اے کون ہن؟ انہاں آکھے، پتر، دنیا اچ جنہیں لوگیں دے سڄے ڄائے کھیر پیندے ٻال فوت نہیں تھیندے، ہاں، انہیں کوں اللہ میݙے ذمے لیندے۔ میکوں آہدے، ابراہیم، انہیں دی تربیت کر، جے تئیں قیامت قائم نہیں تھیندی، انہیں کوں وی اونویں بݨا جیویں توں زندگی اچ بݨیاں۔ اے ٻال ہن، میں پلیندا ٻیٹھاں۔ اے ٻال ہن، میں پلیندا ٻیٹھاں۔ لوگ آہدن، صحابہ آہدن، اللہ دے نبی، ابا ابراہیم ہن کینجھے؟ میرے نبی سئیں ذرا اپݨا سینہ تھوڑا چوڑا کیتا، فرمایا، اوئے ڳالھ سݨو، میݙے ابے دا چہرہ ݙیکھݨ چاہندے ہو نا، میں محمد رسول اللہ دا چہرہ ݙیکھ گھنو۔ بالکل اساݙی شکل ہکو جئی ہئی، بس میری ݙاڑھی اچ کجھ وال جیڑھے ہن، او چٹے ہن، تے ابے جی دی ݙاڑھی ساری چٹی ہئی، ساری چٹی ہئی۔ تے کمال، اتھاں وی ازمائشیں اچ پاس تھئے، اتھاں وی اللہ نے بیت معمور دا متولی بݨائے۔ حضرات، آکھݨ دا مقصد اے ہے، ازمائشاں ضروری ہن، ازمائشاں ضروری ہن۔ قربانی دا موسم قریب ہے، نکڑی جئی ٻکری، ہک ادھی پتی، گابا، وچھا، قربانی تے کر کے جوان پھوت بݨائی ودے۔ خوش تھیا ودے۔ حسد نہیں سی قربان کیتا، غیبت نہیں سی قربان کیتی، شرک نہیں سی قربان کیتا، وچھے قربان ودا کر۔ اللہ آہدے قربانی نہیں، قربانیاں چاہیدن تیݙیاں۔ میں اللہ ازمینا، ہر شے چھوڑ ݙے، لیکن میں اللہ کوں نہ چھوڑ۔ جیویں حضرت ابراہیم دا انداز ہا۔ اللہ توں دعا ہے، پہلے تے اساں ازمائشاں دے قابل کائن سے۔ یا اللہ، اے خطبہ جمعہ قبولیت دی گھڑی ہے، اگر ازمائشاں ݙیویں وی سہی تے اپݨی رحمت نال ساکوں ازمائشیں اچ پاس تھیوݨ دی وی توفیق عطا فرماویں۔ اللہ ایمان ݙے، توحید ݙے، اللہ دلیری ݙے، صبر ݙے، اللہ بہادری ݙے، عقیدہ ساکوں چنڳا ݙے، اللہ زندگی ݙے اسلام آلی اور موت ݙے ایمان آلی۔ وما علینا الا البلاغ المبین۔